نہ صرف استاد، باقی مئے ہرچی کہ زندے طبقے مختلفیں مردم ہاں۔ جی۔ تو اے کسیں گیدی توکا اے معاشرہ تہا کسیں زند گوازینگا ہاں۔ تو آہانی ضرورتانا ہر ایک کہ کوشش کن کہ وتی ضرورتانا وڑے نہ وڑے پیلو بکنت، آہانی واسطہ راہ شواز کناں۔ اے گپ توکا شک نہیں کہ بدقسمتی ہے کہ مئے مردم کسیں بازیں دگہ محکمہ وتی اسیں جابانی شواز کپاں تگ و تاچ کناں۔ بلے آودا کہ وہدے کہ آناں روزگار نہ رسی، گڑا پیش آتکگاں کسیں ہمے بوتا کہ استادی ٹیچر بوگا را کسیں دگہ ہچ منتے پر نہیں۔ محکمہ شتا، اودا کسے اگر زورا نہ بوتا، گڑا اتکا ٹیچر بوگا، کسے منت نہ گتا، وہ ٹیچر لگ گتا۔ ہاں۔ بلکہ من یاد ہے، یا زمانگے آ، بلکہ کسے مردم دلاکاری ما پہلی لوٹا۔ ہاں، حقیقت، کہ، حقیقت ہے۔ حقیقت بوتا کہ ما خاص طور پر کیچ ءَ ما وتی مثال دیا۔ مئے بازیں کسے، ما ہمے ٹیما کہ وت کالج ءَ وانگا بوتگیں۔ بازیں کسے مئے ورنا بوتگاں، ایشاں شتگاں وتی اسیں اپوائنٹمنٹ آرڈرانا کسیں سینما ءِ سرا زرتا۔ اچھا۔ مطلب ہمودا کہ ٹکٹ دیگا بوتگا، ہما مردم کہ سینما ٹکٹ بہر کنوک بوتا، اچھا۔ دیوک بوتا، آ دفتر بابو ہم بوتا، اچھا۔ محکمہ تعلیم ءِ۔ اچھا۔ آئی ءَ بازینانا کسیں ہمودا ہم کسیں استادی ءِ ٹکٹ، آرڈر داتگ۔ آرڈر داتگاں کہ تو بلکہ نہ، منا یک مردمی گوشگے، منی جند طالبی ہم بوتا، ہاں۔ ما زمانہ۔ گوشی ما 3 ماہ واسطہ۔ ہاں۔ گرماگے چھٹی بوتگا۔ ہاں۔ ما 3 ماہ واسطہ آتکگے، ما ٹیچر بوتگے۔ ہاں۔ پدا گرماگے چھٹی کٹتگ، پدا ما شتگیں کالج جوائن کتا۔ کالج جوائن۔ مطلب آ ٹائم ٹیچر بوگ کہ آسان آسان بوتا۔ بوتا۔ ہاں۔ نوں خیر، ٹیچر بوگ واسطہ تو بازیں سردردی ہوں، ٹیسٹ ہو جائے، ہاں، چے پدا چنچو منت تو چنچو اسیں دگہ زاری لوٹی نا۔ زاری لوٹی۔ ہاں۔ باز کمپٹیشن ہے، انو تی ادا منی خیالا ایس ایس ٹی آنی چی بوتگ، کمیشن ءِ منی خیالا ایگزام بوتگ۔ 7-8 ہزار مردم کسیں، 7-8 ہزار مردم کسیں، گیش کسیں، ٹیسٹ کسیں اپیئر بوتا ایگزام۔ ہاں۔ تو پوسٹانی جند کمیں پوسٹ۔ ہمیں وڑا جے وی ٹیچرانی، انو ما تربتا بوتگاں، ایشانی، محکمہ جند تعلیم کسیں، مطلب میں روزگار حوالے گپ جنے۔ مطلب اگر دہے ہشتے پوسٹ آں، تو اودا کسیں 500-600 مردم ہمیں پنچیں ششیں ہستیں پوسٹانی سرا ہستیں۔ آ وتی کاغذاں جمع کناں۔ جی، جی۔ چپراسی گری بھی نہ رسی۔ ہاں۔ نوں تو روزگار حال ایش ہے۔ ہاں۔ بلے گوشگ ءِ معنی ایش کہ استاد، چونکہ ما پیشہ بلے سر، اے ریاست ادارہانی یا حکومت ذمہ داری ہے کہ انچیں قانون سازی بکن کہ میں، من ترا ہمیں گپ جو کہ بدقسمتی ہے کہ مئے سرکار ہے، مئے گورنمنٹ ہے، کہ پرائرٹی توکا بدقسمتی تعلیم مان تعلیم نیست۔ اے گپا چہ انکار کس کت نہ کن۔ ما 75 سال کسے ما گوستا، بلے مئے ایسے ایجوکیشن ہے کسے ما پرسنٹ ہے کہ ما سرا کسے جی ڈی پی خرچ کنگا، آ 4%۔ 4%۔ 4% کسے یک قومی کجا دیما کن، آ ترقی بھی، ٹھیک ہے نا؟ او مارا باز انچ مرچی باندا چیز و خیر چیر نے ہمیں بنگالی بوتگا، مئے گون یا جگہ بوتا بنگلہ دیش کسے، مرچی کسے آہانی برو بجٹ بچا تعلیم ہے گا، وہ مئے گا بچا چنچو فرق۔ ٹھیک ہے نا؟ نوں ما سے، مئے بدقسمتی ہیں کہ مئے ہرچی کہ حاکماں یا مئے پولیٹیشن ہاں، سیاستدان ہاں، آہانی کسے پولیٹیکل ویل نہیں ایجوکیشن، تو پری خاطر تعلیم دیما نہ روگا۔ باید ایشیں کہ ایجوکیشن ءِ محکمہ را کسے انچو کہ اے دگہ تئی انتظامی پوسٹانی واسطہ مردم درو سی ایس ایس کنگا ہاں۔ مطلب ایشیں کہ تئی انتظامی پوسٹاں یا کہ اسیں باز مردم کسے بلائیں بلائیں ایگزام دیاں، ٹھیک ہے نا، سی ایس ایس ایگزام دیاں، پی سی سی ایگزام دیاں، و شریں کی پوسٹانی واسطہ کسے لوٹاں کہ اودا بیاں۔ بعد تعلیمی کسے قابلیت ہمیں وڑا ایر کنگ بوتے کہ تعلیمی سے ما کہ پروفیسر باں یا کہ ٹیچرز باں، آہانی تعلیمی قابلیت کسے ہمیں وڑ کنگ بوتے، و سوسائٹی توکا، معاشرہ توکا ہمیں عزت کہ مرچی تی سے سیکرٹری را گونے، ہمیں عزت تی کسے چیف سیکرٹری را گونے، ہمیں عزت بعد استاد را دیگ بوتے۔ باز جوان۔ اور ما زانتگا کہ گڑا باریں تعلیم دیما رو یا کہ نہ۔ باز جوان، باقی آ قوم کہ اسیں دیما روگا نا، اودا ٹیچر حیثیت کسے ہمیشیں کہ اودا ایک چیف سیکرٹری ان کی حیثیت نے، انچو کہ اشکن جاپان اسیں استاد کسے اودا روتے۔ تو کسے آئیے درائیں کسے مطلب اچھی کہ سوسائٹی ہیں، کمیونٹی ہیں، جی، جی۔ کسے آئیے دیما جھکی۔ باز جوان۔ ما سر گیشیں گپ جنیں، یک کمرشل بریک دیما آگائیں کو شرفداراں، مام جان اظہر صاحب باز براہداریں گپ پتا، او ما ہمیں گپاں پدا دیما بریں، بلے یک اوشتے و یک کمرشل بریک، ایشی چی بعد پنچ ساعت دیما بریں۔ جی۔ جی، شرپداراں، یک رندے پدا وش اتک ئے۔ ما مجلس کنگا ایں مروچی میان استمانی استادانی روچ درگتا و اے مراگش توکا محمد جان رضا صاحب نشتا و وتی گپ و ہیالاں درشان کنگا ایں، واجہ منیر احمد نودزی صاحب۔ تو لازمی استاد یا وانگ و زان ارزشت المی، انچو کہ مئے چاگرد توکا یا مئے ملک تہا نیست ایں و آئی سپورٹ بھی ہر حوالہ بھی تو نیست ایں، تو بایدیں حکومت، ریاست اے نیمگا گیشا چہ گیش دلگوش بداں۔ نو واجہ یک فون ہی برے کہ ہمارا فون ہے، فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، چون ئے؟ جوڑ وش واجہ؟ جی واجہ عبدالحمید، وش اتک ئے مراگشا، چہ قطرا تو من کلان پونا ہے، سلامت بات ئے۔ وشنام بات ئے اور تئی دوئیں معززیں مہمان وش اتک گوشاں۔ چون ئے واجہ، جوڑ وش اتاں؟ ہاں، وشنام بے واجہ۔ مہربانی سر، اللہ شمارا آباد کن۔ آمین، جزاک اللہ خیر۔ تو ہمیشی کہ مرچی پدا ما ٹیچر ڈے بھی ہستے نا، ہاں۔ 5th of October۔ صحیح ہے نا؟ جی، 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 جی۔ آؤ، تو ہمیشی بچار، اے تعلیم حوالہ برات گپ ہے۔ اور اس کی باقاعدہ ایک سسٹم ہی تھی نا۔ انچو کہ دنیا الگ ہے، دنیا تو اے ٹائم نہ الگ ہے نا۔ انی 500 مردم یک سئے نوکری بر چار نوکری واسطہ اپلائی کتگے۔ ہاں۔ اے ٹائم نہ بھی نا۔ ہر چی ہائر ایجوکیشن پسرا آیا، کم سے کم جو آیا ہائر ایجوکیشن حاصل کتا۔ جی، جی۔ ہاں، ہائر ڈگری حاصل کتا۔ تو آیا کم سے کم آیا انچو کہ وتی وانگا خلاص کا، وتی اسٹڈی خلاص کا، باید آئی نوکری آئی واسطہ اویلیبل بھی بھی۔ چو نی حالو، ما کدی الفاظ استعمال کنا، منا ببخشے، یعنی دکا اسٹارٹ مبی نا۔ ہما 100 سال پرانے سسٹم انگا لگے، اے پیم بایدے مبی۔ جی۔ دنیا چہ پیم، دنیا، خالی پاکستان پاپولیشن زیادہ نہیں دنیا تہا۔ بازی مزنی مزنی ملک آنی پاپولیشن پاکستان کی باز زیادہ ہیں۔ بلے آیا تو جست بکن، شما عاطل ہے، ہاں، جاب لیس ہے؟ جواب نو۔ جی۔ چیا کہ سسٹم بنائینتگے۔ اور سسٹم انسان نہ بنائینتا۔ اللہ سبحانہ و تعالی سسٹم بچار، نظام بچار۔ اے روچ جو در کے سن، اے زمین چی باری چیچو گناہ مسترے۔ باری چیچو مطلب حیران بھی، ہمیں روچا تو گندگے چو ٹیک کے نا۔ اے اشی جو ہما مسافہ ہیں، وائڈ ہے، بارے 500، بارے 1000 گنا زمین چہ مسترے۔ اے ٹائم ٹو ٹائم در کے، ٹائم ٹو ٹائم غروب بھی۔ اور یہ سسٹم ہی نا بنتا ہوا، کروڑوں سال پہلے، اربوں سال پہلے، نہ کہ ملین۔ یعنی تو یہ ہر انسان اگر بلوٹی سسٹم بنائے کت کاں، جاب لیس مردم کم بیاں۔ ہاں، یہ نہیں کہ بالکل ختم بیاں نا، بلے کم بیاں۔ یعنی یک مردم جست کنے، یا زاہد دشتی ترا نوکری رسا، او منا نوکری رسا۔ چہ پیم رسا، یک سسٹم میں نظام ہی ہستے۔ صحیح نا؟ نی نظام بنائینگ لوٹی، ای جو ہما پہاڑ پروشگ وہ بھی نہیں ہے نا۔ یہ کچے یعنی کمپیوٹرائز سسٹم جو بنتا پورا دنیا، اسمال گلوبل ویلیج بنتا، اسمال ویلیج بنتا، ہمیں کمپیوٹرائز سسٹم وجہ سے۔ تو اشی جو ہستے پروموٹ بکنے، انچو کہ مردم ہم جاب یہ واسطہ رو، ہاں، نو ویکنسی مبی نا، نو ویکنسی نا، اویلیبل بھی آئی ڈگری بچارا، آئی چرا بچارا نا۔ نی 50، 50 سال یک مردمے یک کرسی سرا لچتا دیر نہ، اے وہ خبر نہ ہے نا۔ اور خاص کر مارا مسلمان یہ چیز زیب نہ دایا۔ جی۔ عدل مسلمان مزنی پہلا نشانی ہے مسلمان کہ آ عدل کا انسان ہے گما۔ العدل اساس الملک۔ عرب گوشی، چونی گرانی ہبرے، گوشی، ملک جو بیسمنٹ جو بیس ہے، آ عدل ہے، عدل چی قائم ہے۔ اگر تو عدل نہ کرے تو چاہے ہر جاگہ برو، تو کروڑوں نماز بوان، ملین نماز بوان، کوئی فائدہ نہیں۔ چیا کہ تو عدل نہ کنگا، ظلم کنگا انسانانی گما۔ علی فرعون مرون چی تباہ و برباد بیتا، ایسا ظلم کتا بیتا نا انسانانی گما۔ تو انسان بایدیں پیسرا وتی اللہ بچاری کہ اگر کسی گما کسی حقا بجا، کسی گما ظلم مکا۔ مردم پریشان ہے، نہ نوکری رسیتے، پدا غریب مردم تو اور پریشان بھی نا، نوکری تلاشا رو، رولی سا صوبہ سی در کے، پدا شپا واپس کے لوگا، آ نوکری رستا ہے نہ، نہ رستا۔ یہ پریشانی ہے گپی انسان واسطہ۔ اللہ ہر کسی خیال رکھا، ڈپریشن آتا اور یہ کہ وہ جذباتی مردمی ہے نا، بلے ما حق ہبر کنا زاہد دشتی۔ باز باز you know that, you know that, ما حق ہبر کنا۔ مہربانی ہو جائے۔ Thank you, thank you, thank you. شرفداراں، مجلس بوگائیں، اے پی استادانی ورلڈ ڈے حسابا ما دارگ بوگائیں۔ تو ایشی معاملات مختلف نگاہ مارا چارگی کہ پرچا اے معاملات وتی جاگہ ہستاں۔ تو عبدالحمید گوشے کہا لازم انسان ریاستی ادارہ بباں یا سرکار ذمہ واری بی، مردم باز چیز کت نہ کن، باز ادارہ کت کن۔ تو اے ریاست ذمہ واری بوت کن، سرکار بوت کن کہ اچھی قانون سازی بکن، یا ایجوکیشن وتی اولی دلگوش توکا ہوار بکن۔ و لازم دنیا توکا ہمیں وڑ بوتا و آ دیما شتگاں۔ تو اے معاملات مارا الما چارگی۔ منشی صاحب، انچو کہ مئے کرا ہر معاملہ پشتا بنیاد تو ہماہیں وجہ کہ مساری گپ جا کہ ہستیں۔ بلے معاشرت توکا عوام ءِ، الس ءِ ہم طاقتے ہستیں۔ و مروچی عوام یا کہ لس مہلوک ہم زانتکار بوتا، سرپدی بوتا، ایجوکیشن اہمیت ہم یا حدے سرپد بی۔ تو اے وتی وزیر گزیراں یا کہ آہاں گچین کناں و الیکشن دیم دیم چنا صوبہ اسمبلی و قومی اسمبلی آں، اشاں پریشرائز بکناں، صحت معاملہ بی یا ہیلتھ، خاص کر ایجوکیشن کہ مروچی موضوع ہے۔ تو عوام یا ہم لس مہلوک یک جاگہ پرچہ نہ بی، اے وڑیں روانک در بکاں، زہرشانی بکاں، تانکہ وتی ہما بنیادی چیز ہستیں کہ اسکول ہیں، اسکول سہولت نے یا استاد نے یا دگہ معاملات ہیں، تو اے نیمگا وت دل بیت کہ انو من گلاں ایشی چہ علاوہ دگہ راہ نیست۔ تو اے بابت چیز بشی۔ ہاں، بالکل سر، اگر تو باقی دنیا ءَ بچارے، اودا کہ اسکول ءِ کہ وانگ و زانگ ءِ ہما سسٹم کہ ہست انت، تو اودا کمیونٹی ایک بلائیں کردے۔ ہاں۔ کمیونٹی پارٹیسپیشن ضرور ہست انت اسکولانی توکا۔ ہچ اسکول مطلب نیست انت کہ آئی توکا کمیونٹی پارٹیسپیشن مہ بی۔ بلے انفارچونیٹلی اگر ما بلوچستان کے گپا کناں، مئے کمیونٹی اگر تو بچارے،